جی السلام علیکم ڈاکٹر صاحب، سب توں پہلے تے جناب کوں اساں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن کہ جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو چ تساں تشریف گھن آئے وے۔ تاں کیا حال چال ہے، طبیعت، صحت، مزاج کیسے؟ ٻہوں شکریہ سئیں رضوان قلندری صاحب، تہاݙی مہربانی، تساں یاد کیتا، اساں حاضر ہیں۔ تے تہاݙیاں خدمات میں سمجھداں سرائیکی وسیب واسطے، سرائیکی وسیب دے لوگاں واسطے ٻہوں ہی مطلب ونڈرفل ہن۔ تے اساں تاں جناب کوں ݙیہدے ہیں، جناب دے چینل کوں ݙیہدے ہیں، ایندے کیتے دعا گو ہیں کہ تہاݙے ایں چینل جھوک ٹیلی ویژن چینل کوں زیادہ توں زیادہ ݙٹھا ونڄے، اور یقیناً لوگ ݙیہدے وی پئن۔ تے ٻہوں اچھی ڳالھ ہے، تہاݙا کم جیڑھا نا ٻہوں ہی سمجھ گھنو کہ قابل تعریف ہے۔ ڈاکٹر صاحب بہت شکریہ، بہت مہربانی کہ جناب جیسی شخصیات دے کولوں اتنی وݙی داد گھنݨا، میں سمجھداں واللہ کہ میرے واسطے سونے دے ایوارڈ توں گھٹ کائنی جناب دے منہ چوں نکلے ہوئے الفاظ۔ ڈاکٹر صاحب، میں چاہندا پیاں کہ ساݙے سرائیکی وسیب دے بڑے نامور دانشور، شاعر، ادیب، پروفیسر، جیڑھے کہ ایں دنیا فانی توں چلے ڳئے، لیکن اڄ انہاں the digital media دی اساں ڳالھ کرینے تے کوئی ریکارڈ موجود کائنی۔ میں جناب کوں تکلیف ایں واسطے ݙتی، جناب دی محبتاں دا میں ول تھورائت ہاں کہ جناب کوں جیویں اساں ڈسکس کیتی، جناب نال ڳالھ تھئی تے جناب نے آکھیا رضوان قلندری میں تابعدار ہاں۔ میں چاہندا پیاں کہ اساں دھرتی دا او سفر جیڑھا کہ ڈاکٹر صاحب دا سفر کیویں شروع تھیا، سکول لائف کیویں شروع تھئی، ول اوں توں بعد تساں مطلب ہے کہ یونیورسٹی والے پاسے کیویں آئے۔ تہاݙے ناں دے نال جیلے ݙیہداں تے میں کہیں کہیں سوچینداں کہ ڈاکٹر خالد اقبال صاحب ہک انسان دا ناں ہے یا کئی 10 انساناں دا ناں ہے۔ شکریہ رضوان، میں دوبارہ جناب دا شکریہ ادا کرینداں، تساں ایݙے سوہݨے لفظاں نال یاد کیتا۔ ڳالھ ایویں سئیں کہ کم کرݨ دی اگر لگن ہووے نا، خلوص ہووے اور چاہت موجود ہووے، جیویں سائیں ہوریں اپݨے ڈیجیٹل، مطلب اڄ کل جیڑھا چینل دے حوالے نال تساں خدمات انجام ݙیندے پئے ہو، تے اے وی ایویں ہی نا سئیں، تساں کلھے ہو تے بندہ ہوندا کلھا ہے، لیکن ول اوندے نال اے ہے کہ اوندے نال دوست رلدے آندے رہندن۔ اساں وی ایویں ساݙے نال کلھے ٹرے ہاسے، ساݙے نال ول ساݙے دوست احباب، انہاں دی حوصلہ افزائی مطلب ساݙے نال رہی۔ ول ایویں کم اڳاں ٹردا آیا۔ بنیادی طور تے تاں میں جیڑھیلے اپݨی تعلیم مکمل کر گھدی نا سئیں، ایم اے کر گھدا، تے اوں توں بعد ظاہر ہے جاب واسطے اپلائی کیتا۔ تے میں سب توں پہلے پنجاب پبلک سروس کمیشن دی طرفوں جیڑھا امتحان ہوندے او کلیئر کیتا، انٹرویو کلیئر کیتا، تے میں بحیثیت لیکچرر یعنی اپݨی ملازمت ایویں مہینہ ݙیڈھ کیتی۔ ہیں دوران ہی کیونکہ میں ریڈیو پروڈیوسر واسطے we apply کیتا ہے، انہاں ریٹن ٹیسٹ ݙتا ہے، انہاں انٹرویو تھی چکا ہے، تے اوں پاسوں ہی آفر آ ڳئی۔ تے بس ول او ریڈیو والے پاسے چلے ڳیوسے۔ تے ریڈیو تہاکوں پتہ ہے کہ ایک ایسا ادارہ ہے، ایک اتنی آرگنائزیشن ہے، اور اڄ توں کم از کم 34، 35 سال پہلے تاں جیڑھیلے اے سوشل میڈیا کوئی نہ ہئی، ریڈیو اور ٹیلی ویژن دا ہی دور ہے۔ تے ریڈیو ایسی آرگنائزیشن ہے جنہیں ساکوں ٻہوں کجھ سکھایا، روزگار دے نال نال ساݙے واسطے ایک طرح دا مسلسل لمحہ بلمحہ سکھݨ دا ساکوں موقع ملدا رہ ڳیا، کیونکہ ریڈیو دے شعبے وچ ٻہوں زیادہ ایک ورائٹی ہے پئی۔ اتھاں ادب نال وابستہ، شوبز نال وابستہ، ثقافت نال وابستہ، زراعت نال وابستہ، بلکہ زندگی دا کیڑھا شعبہ ہے جیندے نال وابستہ لوگ ریڈیو تے نہیں آندے؟ انہاں لوگاں نال مل کے، انہاں نال ٻہہ کے، انہاں دی گفتگو سݨ کے ٻہوں کجھ سکھیا۔ تے ول اتھاؤں ہی ایویں حوصلہ ملدا ڳیا کہ یار ساکوں وی اپݨے طور تے ساݙے اندر اگر کوئی صلاحیت موجود ہے تو اوکوں کیوں نہ بندہ اڳاں گھن کے ٹرے۔ تو لکھݨ پڑھݨ دا شوق ہئی پیا۔ ول اوں دوران ساکوں کجھ ایسے دوست ملے جنہاں نے ساکوں مطلب ایں ڳالھ دی ݙس ݙتی کہ بھئی اپݨی زبان جیڑھی ہے نا، اے قابل فخر ڳالھ ہے، اپݨی زبان ٻولݨا، ایندے وچ لکھݨا۔ سو ول سرائیکی والے پاسے توجہ کیتی۔ میں دوران ملازمت ہی ایم اے سرائیکی، ول کتاباں چاتیاں، ایم اے سرائیکی کیتا اور یونیورسٹی وچوں پہلی پوزیشن گھدی پرائیویٹ طالب علم دی حیثیت نال۔ ول اے کہ میرا ایں دوران ٹرانسفر تھی ڳیا، ریڈیو پاکستان سرگودھا نواں بݨدا پیا ہئی، اتھاں چلے ڳیوسے۔ اتھاں ایف ایم ریڈیو ہئی، زیادہ مطلب اتنا کم کوئی نہ ہئی، تے میرے کول شام دا وقت خاص طور تے ٻہوں زیادہ میرے کول ٹائم ہوندا پیا رہندا ہئی۔ میں سوچیا کہ بجائے ایندے کہ ایݙے اوݙے آوارہ گردی کرݨ دے، پھرݨ دے یا محفلاں وچ فضول ٻاہوݨ دے، تے ول کتاباں چا گھدیاں۔ ول میں علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد توں ہک یعنی کہ اپرچونٹی ہئی پئی کہ تساں ایم فل کر سکدے ہو، تے ایم فل داخلہ گھن گھدا، الحمدللہ ایم فل کر گھدا۔ تے ایم فل دا جیڑھا تھیسز ہئی، اوندا میرا موضوع ہئی کہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی سرائیکی شاعری دے جیڑھے اردو تراجم تھئن، انہاں دا تجزیاتی مطالعہ کرݨا ہئی۔ او الحمدللہ مرحلہ بخوبی طے تھی ڳیا۔ ول خیال آیا کہ کیوں نہ ہݨ پی ایچ ڈی کر گھنوں، پی ایچ ڈی داخلہ گھن گھدا۔ تاں او وی الحمدللہ ڈاکٹریٹ دی ڈگری گھن گھدی۔ اوندے وچ جیڑھا میرا موضوع ہئی، او ہئی سرائیکی ادبی تواریخ دا تحقیقی اتے تجزیاتی مطالعہ۔ کیونکہ سرائیکی زبان ہک قدیم زبان ہے، جیویں اساں آہدے ہیں کہ ایندی تاریخ ٻہوں پراݨی ہے، تاں ول ظاہر ہے ساکوں ایندی تاریخ ݙیکھݨ لئی ایندے لٹریچر کوں ݙیکھݨا ہئی کہ بھئی ایندے وچ ایندی کوئی ادبی تواریخ لکھیاں وی ڳئن یا کوئی نہ۔ سو او تحقیقی مرحلہ ہئی، او طے کیتا۔ تے اے ڄاݨے کہ میر حسان الحیدری صاحب ہک نامور محقق، ہݨ وی حیات ہن، میر حسان الحیدری انہاں دا ناں، تے او سئیں جاوید چانڈیو، ڈاکٹر جاوید چانڈیو ایں ٹائم جیڑھے سرائیکی شعبہ اسلامیہ یونیورسٹی بہاولپور دے چیئرمین ہن، انہاں دے والد بزرگوار ہن، تے انہاں نے سب توں پہلے سرائیکی ادب دی تاریخ لکھی۔ پنجاب یونیورسٹی دی طرفوں یونیسکو دا ہک پراجیکٹ ݙتا ڳیا ہئی، تے انہاں اتھوں ہک یعنی سرائیکی ادب دی تاریخ دا آغاز تھیندے۔ اوں توں بعد ڈاکٹر نصر اللہ خان ناصر صاحب نے سرائیکی شاعری دی 1000 سال دی جیڑھی تاریخ ہئی، او مطلب انہاں دا وی پی ایچ ڈی دا مقالہ ہئی، او ہک تاریخ ہے، یعنی شاعری دی تاریخ ہے۔ ڈاکٹر سجاد حیدر پرویز سئیں نے سرائیکی زبان و ادب دی تاریخ اردو وچ وی لکھی، سرائیکی وچ وی لکھی، تے انہاں دا کم وی شاندار ہے۔ ٻئے وی ٻہوں سارے لوگ ہن ایں طرح نال۔ اٹھ اردو وچ سرائیکی ادب دی تواریخ لکھیاں ڳیاں، اٹھ سرائیکی وچ لکھیاں ڳیاں۔ تے انہاں دا ہک تجزیاتی مطالعہ کرݨا ہئی کہ ادب دی تاریخ جیڑھی ہے نا سئیں، اے وی کہیں وی خطے دی قوم دی ایویں سمجھ گھنو کہ ہک مجموعی یادداشت ہوندی ہے، جیندے وچ ادب تخلیق تھیوݨ دے ارتقائی مراحل موجود ہوندن، جیندے وچ تمام تر شعراء اور نثر نگار جنہاں نے ادب کوں تخلیق کیتے، انہاں دے ذاتی کوائف، انہاں دے تخلیقات دے بارے جائزہ شامل ہوندے۔ تے اتھوں ساکوں ایں ادب دی تاریخ توں پتہ لڳدے کہ اے قوم جیڑھا ہے نا، انہیں کتھوں آغاز کیتا، انہاں دی تاریخ کیا ہے، انہاں دا تمدن کیا ہے، انہاں دی تہذیب کیا ہے، تے انہاں نے کیڑھے کیڑھے ادوار ݙٹھے، کیڑھے کیڑھے ادوار وچ انہاں کوں کامیابیاں ملیاں، کیڑھے کیڑھے ادوار وچ او کتھائیں مفتوحہ رہ ڳئے، تاں کیا انہاں کوں اقتصادی حالات درپیش ہن۔ اے تمام تر چیزاں جیڑھے نا ساکوں اپݨے ادب دی تاریخ راہیں ملدن۔ اتھاؤں ہی جیڑھا نا کوئی معاشرہ جیڑھا ہے یا کوئی قوم جیڑھی ہے، او اپݨی ماضی کوں ݙیکھ کے ماضی توں سبق حاصل کریندے ہوئے اڳاں ترقی دا سفر جاری رکھیندی ہے۔ سرائیکی قوم وی، سرائیکی خطے دے لوگ وی مسلسل ہک چڑھتل ٻاہروں آوݨ والے حملہ آوراں دی مار دا شکار رہ ڳئن، انہاں دے وسائل اتے قبضہ تھیندا رہ ڳئے، اور اڄ تک وی اے کہیں قبضہ گیری دی زد اچ ہن پئے، کیونکہ اے ساݙے کولوں جیڑھا احساس محرومی ہے ایں خطے دا، اتھوں دے لوگاں کوں روزگار دے یکساں مواقع حاصل کائنی، اتھ صحت دیاں سہولتاں کائنی، اتھ جیڑھا نا ناکافی تعلیمی ادارے ہن، اتھ جیڑھا نا نوجواناں کوں۔ ڈاکٹر صاحب، اتھائیں ہک چھوٹی جہی بریک گھن گھنوں۔ جی، جی۔ جی ناظرین، اتھائیں چھوٹی جہی بریک گھندے ہیں۔ ڈاکٹر خالد اقبال صاحب ساݙے نال ہن اور بریک توں بعد ول اساں واپسی آندے ہیں۔ جی، welcome back جی۔ ناظرین، بریک توں بعد اساں واپس آ ڳئے ہیں۔ ڈاکٹر خالد اقبال صاحب میرے نال موجود ہن اور اڄ اساں انہاں دے کولوں، کیونکہ اڄ اے ساݙے ہتھے چڑھے، اڄ اساں انہاں دے نال ہک وعدہ وی کرݨا ہے کہ اساں ہک پروگرام پلان کیتا ہے کہ جھوک دے رنگ ڈاکٹر خالد اقبال صاحب دے سنگ۔ اور یقیناً میں چاہندا پیاں اے لائیو میں ایں واسطے ڳالھ کیتی ہے کہ ڈاکٹر صاحب ایں ڳالھ تے پکے تھی ونڄن۔ نہیں، اساں تہاݙے گھڑے دی مچھی ہیں۔ انشاءاللہ تعالیٰ اساں اپݨے وعدے تے پکے ہیں۔ جیڑھے ساݙے دوست احباب اتھاں جھوک تے ساݙے کول آسن، اساں انہاں کوں جی آیاں کوں آکھسوں۔ تے انشاءاللہ تعالیٰ انہاں نال ڳالھ مہاڑ دا سلسلہ ٹردا رہ ویسی۔ تے سئیں رضوان ہوراں اڄ مہربانی کیتی ہے۔ چلو میرے توں ہی آغاز کریندے پئن۔ ول انشاءاللہ تعالیٰ میں میزبان ہوساں تے ساݙے سڄݨ آندے رہسن، انہاں نال ڳالھ مہاڑ ٹردی رہ ویسی۔ مکالمہ جیڑھا ہے نا سئیں، اے ہک بنیادی چیز ہے۔ جی۔ ایں کہیں وی شخصیت دے نال ڳالھ مہاڑ دا جیڑھا عمل ہے، او ایویں اڄایا نہیں ویندا۔ اوندی گفتگو اچ، اوندے تجربات اچوں، اوندے مشاہدات اچوں اساں رل مل کے ہک ٻئے دے نال سکھدے ہیں۔ ہی چیز دا ناں ہی مکالمہ ہے، ہی چیز دا ناں ہی ڈائیلاگ ہے۔ ہیندے نال ہی جیڑھا نا جی، کوئی معاشرہ اڳاں ترقی کر سڳدے۔ اچھا ڈاکٹر صاحب، چار سوال ہن میݙے کولوں۔ ہک تاں اے ݙسیسو کہ ڈیجیٹل میڈیا جیڑھا ہے، ایکوں کیا سمجھدے وے، اے کیا ہے؟ ݙیکھو سئیں، ہر دور دے وچ جیڑھا نا اے میڈیا یا میڈیم آکھو، ذرائع ابلاغ جیڑھے نا سئیں، اے رہ ڳئن۔ اساں اگر ماضی اچ ونڄوں تاں تساں ݙیکھ گھنو کہ ساݙے کولوں اے ڈھول وڄا کے جی منادی کرݨ آلے ہوندے ہن۔ اے جناب امب آ ڳئن، پنڈ آ ڳئی ہے، دکاناں اتے میوہ آ ڳئے، آ کے گھن گھنو۔ کوئی ونڈی تھئی ہے، یعنی کوئی کہیں جانور دا ذبح کر کے کہیں تہوار اتے گوشت تے، تاں وی تہاکوں یاد ہوسی کہ نوبت وڄاوݨ آلے یا مطلب ڈھول وڄا کے ݙسݨ آلے موجود ہوندے پئے رہندے ہن۔ اے رفتہ رفتہ ایویں ترقی تھیندی آئی ہے۔ ہک مرحلہ او آ ڳئے کہ سائنس the technology اچ اے ٹیلیفون آیا، ٹیلیفون توں بعد ول ہک ریڈیو آ ڳیا، ول ٹیلی ویژن آ ڳیا، ول نتیجتاً اے ترقی دا عمل جیڑھا رکا کوئی نہیں۔ ول اے ساݙے کول ڈیجیٹل میڈیا آ ڳیا، جیکوں اساں سوشل میڈیا آہدے ہیں۔ اے ساݙے کول فیس بک ہے، انسٹاگرام ہے، یوٹیوب ہے، ٹویٹر ہے، اڳوں تے سکائپ ہے، ٻئے بہت ساری چیزاں آندے ہوندے۔ انہاں تمام تر چیزاں نے بندے کوں بندے دے قریب کیتے۔ جیڑھا ساݙے کول ہک ہجر ہئی، ہک وچھوڑا ہئی، جیندا کہ سرائیکی شاعری اچ ٻہوں زیادہ ذکر ملدے۔ پہلے تاں اے کہ چٹھی میرے ڈھول دی پچائیں وے کبوترا، پہلے او ذریعہ ہئی، یا ہک قاصد ہوندا ہئی، کہیں دا خط گھن کے ویندا ہئی، پیغام گھن کے ویندا ہئی۔ شادی خوشی دے کوئی سنیہڑے یا کارڈ وغیرہ ݙیوݨے ہوون ہا، اے میر عالم صاحبان ہوندے ہن، اے ونڄ تے پچیندے ہوندے ہن۔ اڄ تساں ݙیکھ گھنو کہ تساں ایہو سویں کوئی ڳالھ یا ٻہوں سارا مواد، تحقیقی، علمی، ادبی مضمون تساں ݙیکھو کہ تساں اوکوں واٹس ایپ دے ذریعے بھیجیندے پئے ہو، ٻئے ٻہوں سارے مطلب ٹولز ہن تہاݙے کولوں۔ تاں اے ترقی تھیندی آئی ہے اور تھیندی اڳاں ݙیکھو پتہ نہیں کیا مزید ترقی تھی ویسی۔ ہݨ تاں اے کہ اڄ توں 50 سال پہلے دا کوئی بندہ آ ونڄے تاں اوکوں تاں سارا کوئی جادو لڳسی کہ یار اے انوں ہݨ میسج کیتے نے، انوں فوراً اتھاں پہنچ ڳئے۔ تاں سو اے زمانے دی ترقی دا عمل ہے جیڑھا کہ جاری ہے پیا صدیاں توں۔ ہݨ اڄ اساں ݙیہدے ٻیٹھے ہیں، اڄ اساں ایکوں ڈسکس کریندے پئے ہیں، تے اے میں سمجھدا کہ ٻہوں وݙی غنیمت ہے ساݙے واسطے۔ ڈاکٹر صاحب، معذرت نال ہک بڑا کڑوا سچ ہے، اساں اگر سرائیکی دھرتی دی ڳالھ کرینے ہیں جیڑھی ہزاراں سالاں توں موجود ہے، ساݙے دانشور، ساݙے شاعر، ساݙے ادیب، ساݙے قوم پرست یا دیگر جیڑھے لوگ ہن، سرائیکی لوگاں نے ڈیجیٹل میڈیا دا صحیح طریقے دے نال استعمال کیوں نہیں کیتا کہ اتنا وݙا خطہ، اور ول اساں دعویٰ وی کرینے ہیں کہ اساں 8 توں 9 کروڑ دی آبادی دے لوگ ہیں، اساں اپݨا پلیٹ فارم کیوں نہیں بݨایا؟ رضوان سئیں، ڳالھ ایویں کہ پلیٹ فارم تاں ٻہوں سارے بݨے ہوئے ہن، سارے لوگ جیڑھے ہن اوکوں استعمال وی کریندے پئے ہن۔ یوٹیوب چینل بے شمار بݨے ہوئے ہن، جنہاں تے میوزک مل ویندے، ڈرامہ مل ویندے، مزاحیہ ڳالھ مہاڑ مل ویندی ہے، معلومات مل ویندی ہے، ٻہوں کجھ ہے۔ اے ٻئی ڳالھ ہے کہ بھئی اساں اوکوں استعمال پازیٹیو، جیویں انگریزی دا ہک لفظ ہے نا، کہ مثبت طور تے کیویں استعمال کریندے ہیں، اساں اپݨے آپ کوں ریپریزنٹ کیویں کریندے ہیں۔ جیویں ساݙے کول پہلے ٹیلی ڈرامے آئے، ٹیلی ڈرامے دے وچ مطلب کیسٹ دا دور ہئی، سی ڈیز دا دور ہئی، او ڈرامے کجھ بݨائے ڳئے، ݙٹھے وی ڳئے، لوگاں نے کجھ نے پسند کیتا، کجھ نے انہاں کوں ناپسند وی کیتا۔ اوندی وجہ ہے کہ جیڑھا کنٹینٹ ہئی، جیڑھا مواد ہئی، او ݙیکھݨ دی ضرورت ہے کہ بھئی او کیویں پیش پیا تھیندے۔ اوندے چ اے ہے کہ ساݙے کول اکثر لوگاں نے شکایت کیتی کہ جناب اے جیڑھے ٹیلی ڈرامے ہن، انہاں دے وچ سرائیکی لوگاں کوں اجڈ، جاہل، گنوار، نشئی، چرسی، بھنگی، ایں طرح دا مطلب ہے، فلانا ککڑ باز۔ ٹھیک ہے، کہیں حد تک دور دیہات وچ اے کریکٹر ہوسن وی سہی، لیکن انہاں کوں ایگزیجریٹ کر کے، یعنی ودھا چڑھا کے ایں طرح دا پیش کرݨا، اوکوں اساں انہاں کوں، او کوئی سرائیکی پورے معاشرے دی نمائندگی نہیں کریندے۔ ایویں ہی جیڑھے ساݙے کول اے چینل ہن، مختلف لوگاں نے، دوستاں نے بݨائے ہوئے ہن، انہاں تے اے ہے کہ کنٹینٹ یعنی مواد جیڑھا ہے کوئی کمزور تھی سڳدے، لیکن اے ہے کہ بہتری دی گنجائش ہر لمحہ، ہر وقت ہوندی پئی رہندی ہے، اور اے ہک مسلسل عمل ہوندے۔ کجھ چیزاں ایندے تے کوئی فلٹر کوئی نہیں، تہاکوں آزادی ہے۔ میڈیا دی ایں توں وݙی آزادی پہلے کݙاہیں وی کوئی نہ ہئی، جتنی ایں دور وچ ہے کہ تہاکوں جو دل آہدے بݨاؤ، اوکوں اپلوڈ کر ݙیو۔ ریڈیو، ٹیلی ویژن تے تساں ونڄو ہا، تہاݙے ݙیکھو اتھاں سکرپٹ ہوندے، ڳالھ ایں کرݨی ہے، اے پالیسی ہے، فلاں چیز دے خلاف نہیں ٻولݨا۔ او ہک فلٹریشن دا عمل ہے۔ ایندے وچ ہے کہ فرد کوں ہک ٻہوں زیادہ آزادی ملی ہے۔ میرے خیال دے وچ میں ڳالھ جیڑھی کرݨا چاہندا پیاں، میرے ڳالھ دا مقصد اے ہے کہ جیویں ہݨ سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ ہے، جھوک ٹی وی، اساݙے تقریباً ایں ٹائم اٹھ توں نو ویب سائٹاں موجود ہن۔ ایندے وچ میں سمجھداں، میرا شکوہ ہے کہ ساݙے لوگاں دی جرات کوئی نہیں۔ کہ جتنی وݙی اساں، مطلب اساں کاؤنٹ کرینے جی اساں 9 کروڑ دی آبادی دے لوگ ہیں، تاں ساکوں چاہیدا ہے کہ اگر ہک بندہ جدوجہد کریندا پئے، ایندے چ نیوز ہے، انٹرٹینمنٹ ہے، ثقافت ہے، کلچر ہے، میوزک ہے، اسلامک ہے، سب کجھ موجود کھڑا ہے، لیکن ول وی اساں مطلب ہے کہ ساݙی جڑت کائنی۔ قلندری صاحب، میں تہاݙی ڳالھ نال اتفاق کرینداں کہ ساکوں جس حد تک آپس وچ جڑنا چاہیدے، ہک ٻئے کوں سپورٹ کرݨا چاہیدے یا ہک ݙوجھے دے ویل وشر ہووݨا چاہیدے، اوں جذبے کوں اڳاں ودھݨ دی مزید ضرورت ہے۔ میکوں انہاں چیزاں دا براہ راست مشاہدہ اور تجربہ وی تھئے کہ میں جیڑھلے علامہ اقبال اوپن یونیورسٹی اسلام آباد توں M Phil, P H D دے ورکشاپس ہوندے ہن ساݙے بحیثیت طالب علم، یا انہاں دے توسیعی لیکچر وغیرہ ہوندے ہن، انہاں یا امتحان وغیرہ گھندے ہن، ونڄݨ دا اتفاق تھیندا ہئی، تاں اتھاں پورے ملک توں جیڑھا نا، مطلب، پشتو طالب علم وی ہوندے ہن، سندھ دے وی آئے ہوئے ہوندے ہن، بلوچستان دے بلوچی دے پڑھݨ والے آئے ہوئے ہوندے ہن، ٻنہاں زباناں دے وی، کیونکہ او انہاں وچ وی، مطلب، انہاں کوں آپشن ہئی کہ او M Phil, P H D کر سڳدے ہن۔ تاں میں اے ݙٹھے کہ او جیڑھے سٹوڈنٹ ہن نا جی، او ذرا ایویں کوئی پشتو ہے، پشتو ٻولیا چا تاں اوندے نال سارے پشتو طالب علم رل ویندے ہن۔ اوندے اوکھ سوکھ، اوندی مدد کرݨ وچ، اوندے ہر حوالے نال۔ ایویں ہی، مطلب، سندھی۔ لیکن میں اے ݙٹھے کہ بھئی جیڑھے سرائیکی ہن، اساں ایویں کھینڈو کھانڈ ودے ہوندے ہاسے، یعنی جیویں بھیݙاں نہیں نکھیڑی ودے ہوندے۔ تاں او اے کہ ساکوں اپݨے اندر، اساں اگر سمجھدے ہیں کہ اساں ہک قوم ہے، ساݙا اپݨا خطہ ہے، ساݙی اپݨی ہک زبان ہے۔ اچھا، اے چیزاں تاں بندے کوں بندے دے نال جڑیندن۔ اے کلچر ہے نا، اے کلچر دا حصہ ہے نا، زبان ہووے، تہاݙا خطہ ہووے، تہاݙی تہذیب ہووے، اے ساریاں چیزاں اکائیاں مل کے کلچر کوں بݨیندن۔ کلچر جیڑھا نا، ٻہوں بندے دے وچ سانجھ پیدا کریندے، لوکاں کوں رلیندے۔ تہاݙے ہݨ جیویں فنکشن تھیندن، تساں پچھلے ݙینہاں ملتان آرٹس کونسل وچ فنکشن کرائے، میوزک ہئی اوندے وچ، اوندے وچ شاعری ہئی، اوندے وچ مطلب ساݙے پڑھے لکھے دانشور ہن، لوگ ہن۔ اے کیا ہے؟ اے ہک اپݨی ثقافت، زبان، ایں تاریخ دے حوالے نال کٹھے تھئے۔ تہاݙا وی مقصد ایہو ہے، ساݙا وی ماٹو ایہو رہ ڳئے۔ ریڈیو وچ رہندے ہوئے اساں، بھاویں میں بہاؤالدین زکریا یونیورسٹی وچ کجھ عرصہ ڈیپوٹیشن تے اتھاں ڳیاں پڑھائے، اتھاں سرائیکی ایریا سٹڈی سینٹر وچ کم کیتے۔ ساݙا مقصد ہی ہک ٻئے کوں، لوکاں کوں رلاوݨ ہئی، رلت کرݨ ہئی۔ تے ایں چیز دی تھوڑی کمی محسوس تھیندی ہے، لیکن اساں پر امید ہیں کہ لوگ ہک ٻئے نال جڑسن، ہک ٻئے کوں سپورٹ کریسن۔ جیویں تہاݙے چینل ہن، انہاں کوں ݙیکھن، انہاں دے بارے اپݨی اچھی یا انہاں دی کوئی مطلب اختلافی رائے ہے، او ݙیون۔ اچھا، ہیندے نال ہی تاں مطلب بہتری آسی نا جی، اچھے پروگرام تاں ہی پیش تھیسن نا۔ تے اے ضروری ڳالھ ہے جیڑھی تساں کیتی۔ ڈاکٹر صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، آخری ݙو سوال۔ تے اڳلا سوال جیڑھا ہے، او جناب ہوراں دے ناں دے نال جڑا تے کہ ݙیکھو، ایز اے پروفیسر، ول ڈاکٹر، ول ریڈیو پاکستان، ول یقیناً تساں ڈھیر ساریاں کتاباں وی، اڄ تک تہاݙا او سلسلہ جاری و ساری ہے اسٹوڈنٹاں واسطے۔ تاں اتنا وݙا کم، ہک ڈگری گھنݨی بڑی مشکل ہوندی ہے۔ تاں تساں 200 سال توں پہلے توں موجود ہیوے، ذرا اے راز ݙسیسو کہ کیا راز ہے، اتنی وݙی اچیومنٹ تساں کیویں حاصل کیتی ہے؟ ݙیکھو جی، ٹائم بندے کول میں سمجھدا کہ کافی سارا ہوندا پیا رہندے۔ وقت دی مینجمنٹ کرݨ دی ضرورت ہوندی ہے کہ تساں اپݨا مشن بݨا گھنو، اپݨا ارادہ کر گھنو کہ میں ایں ٹارگٹ واسطے اپݨا ٹائم کڈھݨے۔ تاں ول یقیناً میرے خیال تے اساں اتنا یا نہیں کیتا، ساݙے توں پہلے دے لوگ، ساݙے وݙے بزرگ لوگ، شوکت مغل صاحب دا کم ݙیکھو تساں، تے سئیں اسلم رسول پوری سئیں دا کم ݙیکھو تساں، تے بے شمار لوگ ہن جیڑھے ساݙے توں زیادہ کم کر ڳئے، او ساݙے واسطے روشن مثال ہن۔ تو سو اے کہ لگن، چاہت، محبت، خلوص، اخلاص جیڑھا نا، اے ضروری ہے اپݨی دھرتی واسطے، اپݨی دھرتی دے لوکاں واسطے۔ تے جیڑھے ایں تہاݙے چینل کوں ݙیہدے پئن، انہاں دوستاں دے نال وی میݙی ایہا ریکویسٹ ہے اور ایہا گزارش ہے کہ بھئی اپݨی ذات واسطے تاں اساں سوچیندے رہ ویندے ہیں زیادہ کہ بھئی اپݨے واسطے اے کر گھنوں، اپݨے واسطے او کر گھنوں۔ کیا اساں ایں انفرادی سوچ توں اڳاں ودھ تے اجتماعی طور تے وی کجھ سوچیندے ہیں کہ اپݨے وس وسیب دے لوکاں واسطے، اپݨے پورے وسیب واسطے؟ جیڑھا بندہ جیڑھے وی شعبے اچ ہے، جیویں تساں اپݨے شعبے اچ ہیوے، ماشاءاللہ تساں ݙیکھو، گھاٹے برداشت کر کے وی، نقصان برداشت کر کے وی، تساں اپݨے لوکاں واسطے انٹرٹینمنٹ دا فریضہ انجام ݙیندے پیو، ٻہوں سارے چینل بݨائی پیو۔ تاں اساں وی تہاݙے نال اسے واسطے جڑے ہیں کہ تساں ہک وݙا کم کریندے پیو، وݙے مشن تے ہیوے۔ تاں اساں ایندے، ݙیکھو، ایں کم واسطے وی تاں اساں ٹائم کڈھ گھدے۔ تے ایویں ہر کم کرݨ واسطے، ہر وݙے کم کرݨ واسطے ساکوں تھوڑا تھوڑا ٹائم کڈھوں، ایہو تھوڑا تھوڑا ٹائم، تھوڑا تھوڑا وقت، اے ٻہوں وݙے کم دی، سمجھ گھنو کہ بنیاد بݨ ویندے۔ ڈاکٹر صاحب، اڳلا سوال میرا ہے کہ کوئی زندگی دی ایسی مشکلات کیونکہ سارے نوجوان اور خاص طور تے پاکستان نہیں، پوری دنیا دے جھوک ٹی وی کوں ݙٹھا ویندا ہے۔ کوئی زندگی دا ایسا مشکل ٹف ٹائم یا ایسا کوئی مشن جیکوں کریندیاں باقی تہاکوں ڈھیر ساری مشکلات دا سامݨا تھیا ہووے، لیکن ول وی تساں اوکوں کر گزرے ہووے؟ ݙیکھو قلندری صاحب، زندگی جیڑھی ہے نا سئیں، اے متوازی کائنی۔ ایندے zig zag, up and down جیڑھا نا سئیں، انسان دا موڈ ہکو سواں کائنی تے زندگی تاں ایں موڈ دے اتے ہے نا سئیں۔ اے زندگی دے وچ مسائل اور ایں طرح دے مراحل آندے رہ ویندن۔ او کوئی، مطلب ہے کوئی 1 سال یا 2 سال، اے زندگی مسلسل جدوجہد دا ناں ہے۔ ایندے وچ تساں اڳاں ٹرݨے تے تہاݙے واسطے ہک بیریئر وی آسن، تہاکوں رکاوٹاں وی آسن، دوست تہاݙے نال وعدہ کر گھنسن، ایویں سینے تے ہتھ رکھ کے، سئیں قلندری صاحب فکر ہی نہ کرو، اے کم میݙے ذمے تھی ڳیا۔ اور اوں توں بعد تہاکوں پتہ لڳسی کہ او دوست وی کائنی، جنہاں کوں تساں دوست سمجھدے پئے ہاوے۔ تے اے ٻہوں سارے گھٹ لوگ ہوندن جیڑھے تہاݙے کمٹمنٹ نال تہاݙے نال کھڑے رہ ونڄن۔ میں اے آکھساں کہ بندے کوں اگر کہیں دے نال کمٹمنٹ کرے، کوئی وعدہ کرے، تاں ول اوکوں نبھاوݨا چاہیدے۔ ایہو چیز ہی انسان کوں چنڳا بݨیندی ہے، ٻئے بندے واسطے فائدہ مند ثابت تھیندی ہے۔ ایں چیز دا ناں ہی نیکی ہے۔ ہیں چیز کوں اڳاں گھن کے ٹرݨا چاہیدے کہ ݙیکھو، اساں جنہاں کوں انگریز آہدے ہیں، جنہاں کوں اساں یورپین آہدے ہیں، بھئی او جنہاں کوں مطلب اساں سمجھدے ہیں کہ جی او مسلمان کائنی، لیکن انہاں دے کم تہاݙے کول سارے مسلمانی والے ہن۔ کہ او ایفائے عہد ہیں چیز دا ناں ہے کہ جنہاں نال وعدہ کرو، پورا کرو، کہیں دے نال غلط بیانی نہ کرو، کہیں دے کم آوو، حسن سلوک۔ ہݨ ایندے واسطے ضروری نہیں کہ اے اساں کوئی رائے ونڈ ونڄوں۔ ٹھیک ہے، اتھاں ونڄݨ وی اچھی ڳالھ ہے، لیکن اصل معاشرے اچ حج کر کے آؤں، عمرہ کر کے آؤں تے ولا اساں ایفائے عہد پورا نہ کروں، ہک ٻئے دی مدد نہ کروں، ہک ٻئے دے نال جڑ کے نہ رہوں، غریباں دی ہمدردی نہ کروں، تاں ول میرے خیال تے عبادات وی جیڑھا نا نریاں ایویں ٹکراں ہی ہن۔ عبادات دا سبق وی ایہو ہے کہ تساں اپݨے معاشرے واسطے بہتری دا سوچو، بہتری کرو۔ تاں میں تاں ایں چیز کوں بس زندگی دا مطلب فلسفہ یا ایں چیز، ایں عمل کوں ہی سمجھݨ دی کوشش کیتی ہے۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی، ڈاکٹر صاحب۔ آخر دے وچ جھوک ٹی وی کوں خاص طور تے جیویں میں تہاکوں ݙسیا کہ جیڑھے ساݙے وس وسیب توں پردیس دے وچ ٻیٹھے ہن، خاص طور تے میکوں اکثر انہاں لوگاں دے بڑے پیارے پیارے کمنٹس ملدن، جیڑھے لوگ مطلب سعودی عربیہ وچ ٻیٹھے ہن، دبئی وچ ٻیٹھے ہن، ٻاہر غیر ملکاں وچ ٻیٹھے ہن، لیکن او جݙݨ جھوک ٹی وی دا کوئی وی پروگرام ݙیہدن، او آہدن ساکوں اپݨا وس وسیب یاد آیا ہے، ساکوں اپݨا ڈیرہ یاد آیا ہے، ساکوں اپݨا بہاولپور یاد آیا ہے۔ ساکوں ایویں لڳدا ہے کہ جھوک ٹی وی اے ساݙے اوں خطے دا ناں ہے جیڑھا ساکوں ساݙے گھر دے، ساݙی وستی دے، ساݙے وسیب دے، ساݙے محلیاں دے حالات ݙسیندا ہے۔ تاں آخر دے وچ آخری کیا پیغام ݙیسو؟ میں اپݨے سڄݨاں کوں ایہو آکھساں، سڄݨو، دوستو، ڳالھ ایویں کہ جے تساں اپݨے وسیب نال، اپݨی زبان نال، اپݨی تہذیب نال، اپݨے کلچر نال پیار کریندے ہو، تاں خاص طور تے رضوان قلندری سئیں دا جیڑھا اے جھوک ٹی وی ہے، ایکوں ݙیکھݨا نہیں بھلݨا۔ میکوں اے وی پتہ ہے کہ تساں دور پردیس رہ کے اپݨی زبان ٻولݨ والے بندے کوں لبھدے ودے ہوندے ہو کہ اوندے نال ڳالھ کروں۔ تے اے تہاݙے نال جھوک ٹیلی ویژن یا اساں، اے تہاݙے نال ہی تاں الویندے ٻیٹھے ہیں۔ ہݨ تہاݙا حوصلہ ہوسی، تہاݙی حوصلہ افزائی ہوسی تاں اساں رل کے یکجان تھیسوں۔ جیویں شعر ہے نا کہ اساں اپݨی کھیݙ کوں اڳاں ٹورݨا ہیسے، اساں اپݨی کھیݙ کوں اڳاں ٹورݨا ہیسے، اپݨے لوکاں واسطے، اپݨے لوکاں نال۔ او تساں ہیوے۔ تساں ساݙے نال ٹرسو تاں ان شاء اللہ تعالیٰ ساکوں کامیابی نصیب تھیسی اور ساݙی کامیابی تہاݙی کامیابی ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال ڈاکٹر خالد اقبال صاحب بڑی پیاری جئی گفتگو کریندے پئے ہن، اپݨی زندگی دے تجربات وی ݙسیندے پئے ہن اور اپݨے سفر دے بارے چ ݙسیندے پئے ہن۔ اور ݙسݨ دا مطلب ایہو ہوندا ہے کہ کوئی وی دوست ہمت ہارے نہیں۔ جݙݨ تساں ٹردے وے، کہیں وی سفر دے پاندھی ہوندے وے، تاں یقیناً منزل تہاݙے پیراں دے تلے کھڑی ہوندی ہے، کیونکہ جتھاں تہاݙے پیر رک ویندن، اتھاں تہاݙی منزل رک ویندی ہے۔ تے پیراں کوں روکݨا نہیں، اپݨے سفر کوں جاری و ساری رکھݨا ہے۔ آخر دے وچ میاں محمد صاحب دے انہاں الفاظاں نال میں چاہساں اجازت کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا ٻہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا ٻہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنا خوبصورت کہ تساں نہ ہووو تاں تہاݙی کمی محسوس ہووے، تساں ہووو تے کہیں نہ کہیں دے کم آ سکو۔ جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی میری ملاقات تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔